جی ویورو، بڑا افسوس تھیا یار، مجاہد بھرا گھاہ کپیندے ٻیٹھے ہن تے اے ٻٹیرے دے انڈے۔ السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو تے گھنٹی کوں دباؤ کہ ہر آوݨ والی ویڈیو ساݙے تے پہنچدی رہوے۔ امید ہے تساں ٹھیک ہوسو، جتھاں پئے رہونے اتھاں خیر ہوونے۔ تے اساں ایں ٹائم اپݨی فصل ݙیہدے ودے ہیں، فصل تیار ہے ماشاءاللہ، کݨک کوں ہتھ لاوݨ دیاں تیاریاں تھیوݨ لڳ ڳئیاں۔ تے اے ساݙا تھوم ہے، اساں تھوم رادھا ہا۔ اے پالک ہے، ایندا موسم تاں ختم تھی ڳئے، ساڳ کھا کھا کے ہݨ ایندا موسم ڳئے ختم تھی۔ تے اے دھنیل کھڑن، دھنیل ہی پھل کیتے کھڑا ݙتے سے ٹاکی، تے ٻیاں چیزاں اتھوں اساں ختم کر چھوڑیاں۔ تے ٻیا فصل دا رنگ تساں ݙیکھ سڳدے وے، ماشاءاللہ کافی تبدیل تھیوݨ لڳ ڳئے۔ تے یار ساݙی ویڈیو ݙٹھی کرو، لائک کیتا کرو تے ساݙے چینل کوں سبسکرائب بھی کرو جا۔ امید کریندے ہیں تساں ساݙی ڳالھ منیسو، اللہ تہاکوں خوش رکھے، سلامت ہووو۔ ایں ٹائم دوستو اساں گھاہ کپے، ݙو پنڈاں کپی کھڑے ہیں تے تریجھی مجاہد بھرا کپیندے ٻیٹھن بھیݙاں کیتے۔ سامݨے جنگل ہے، جنگل وچ مال چری ودن جیڑھی ݙیکھ سڳدے وے تساں۔ تے درخت ماشاءاللہ سارے پھپھڑے کھڑے ہن۔ کیا ہی مزے یار، بہار دا موسم آ ڳئے۔ جی دوستو، اساں تھوڑا کم ویندے پئے ہیں، تساں ساݙی ویڈیو نال رہسو۔ تے ویندے موٹر سائیکل تے پئے ہیں۔ جی میݙے ویورو، اساں آ ڳئے ہیں گھر، تھوڑا کم آ، تے ہݨ اساں گھر پہنچے ہیں تے مجاہد بھرا دے نال ٻیٹھے ہیں تے او موبائل دے وچ لڳے پئے ہن۔ انہاں کولوں پچھدا پیاں بھی کیا مسئلہ ہے۔ او ہفتہ تھی ڳیا یو آئی the account بݨویندے ودن، ٹک ٹاک the آپ بݨیندے پئن۔ پوری سیٹنگ تھی ویندی ہے، جیلے ناں the time آندا ہے، ناں تے نمبر جیلے جی میل وغیرہ ݙے کے اوں ٹائم نا کوئی مسئلہ پیش آ ویندا ہے۔ تاں پتہ نہیں ہݨ کیا مسئلہ آندا پئے۔ کوشش ہن بھئی میں بݨا کے ہی رہساں۔ 1500 یا 3000 مجاہد بھرا نہیں بھریندا، او میں آپ بھریساں۔ جی تے ویورو، اساں ہݨ اٹھے ہیں تے منہ ہتھ دھوتا ہے تے فریش تھی ڳئے ہیں۔ سم ڳئے سے 2 گھنٹے۔ ہݨ اساں گھاہ شاہ کپیندے ہیں، ٻئے کم کریندے ہیں۔ تساں ساݙی ویڈیو دے نال رہسو تے جڑے رہسو۔ ویورو، اساں اے نماں دے درخت ٹکیندے پئے ہیں اڄ۔ او تہاکوں ݙسیندے ہیں بھئی کیوں ٹکیندے پئے ہیں۔ زید بھرا ہک منٹ کھڑسو۔ اے اتوں امب دا ہے سارا درخت، ݙیکھ سڳدے وے۔ اے امب دی مت ماری ویندی ہن، ہک سائیڈ ختم تھی ڳئی امب ساݙے پورے امب دی۔ ایں ٹائم امب ساݙا پھل ٻور پھل چائی کھڑا ہے۔ تے زید بھرا آکھے بھی نماں ٹک سٹوں، تاں ٹکیندے پئے ہیں۔ ٹک ٹک ٹک، چھک چھک۔ ہݨ اساں کپیندے پئے ہیں گھاہ، مجاہد بھرا کپیندے ٻیٹھن تے میکوں آہدے پئن آ کپوں کٹھے گھاہ۔ جی ویورو، بڑا افسوس تھیا یار، مجاہد بھرا گھاہ کپیندے ٻیٹھے ہن تے اے ٻٹیرے دے انڈے ݙیکھ سڳدے وے تساں، ٻٹیرے دے انڈے پئن۔ مجاہد بھرا کوں پتہ نہیں لڳا تے اے انڈے سامݨے آ ڳئے۔ اوئے ہوئے ہوئے، بیچارے دی بڑی محنت ہووے آ بڑی۔ ہݨ مجاہد بھرا آہدے ٻیٹھن بھی انہاں دا کوئی حل سوچیندے ہیں، ݙو گھاہ دیاں مٹھاں ٻئیاں رکھیندے ہیں تے لیکن بچسن کائنا یار۔ امید ہے اللہ خیر کرے۔ ہاں، اے کاں کھا ویسن، کاں نامراد چیز ہے۔ اے ݙیہدا ٻیٹھا ہوسی کتھیں ساکوں بھئی اے کیا کریندے ٻیٹھن، ولا آن کے اتھاں ٻہسن۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ٹائم زید بھرا کوں سݙا سے بھئی یار انڈے پئن ٻٹیرے دے تے کوئی ترتیب سوچوں۔ او آہدن میں کوئی حل سوچیندا ہاں، پتہ نہیں کیا کرون ہݨ۔ ݙیکھدے رہوے تساں ویڈیو توڑ تک۔ اے سنڈے چائی آندن، آہدن لکڑ سنڈے چاؤ سروں والے۔ چھپڑا پیندے پئن میݙے خیال اچ۔ سنڈے لا کے سروں والے تے ہݨ آسوں پاسوں رنج کے لوسݨ دا ویل لیندے پئے ہیں۔ ݙیکھ سڳدے وے تساں، زید بھرا ہک تے رستہ چھڑیسو ماڑا جیہاں، پتہ نہ لڳے بھئی رستہ ہے یا کائنا کہیں چیز کوں۔ ایں کم اچ زید دا ٻہوں ایکسپیرینس ہے۔ اے تتر، ککڑ، اے انہاں کماں اچ زید بھرا کم سے کم 15 سال the experience ہے۔ مجاہد بھرا گھاہ دا تھٻا زید اتھاں ہی لا ڳئی۔ نظر تاں میں کیوں ڳیا۔ جی ویورو، اساں اے ایندا کم پورا کیتا ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ اے سروں والے سنڈے لائن تے ولا آسے پاسے رنجکے دا ویل ݙتا ہے تے ہݨ اے تھوڑا جیہاں سوراخ نظر آندا پئے تہاکوں۔ اے کتھے ڳئے؟ او اڳتے پئن تھوڑے جیہے۔ ویورو، اساں کݨک ساݙی پک ڳئی ہے، تساں ݙیکھ سڳدے وے، ماشاءاللہ کافی پک ڳئی ہے، کپیندے پئے ہیں ہݨ عنقریب۔ ویورو، ساکوں خزانہ لبھ پئے، ہݨ تہاکوں خزانہ ݙکھیندے ہیں۔ ایں غور دے وچ انڈے پئن پدی دے، او ݙکھا ݙیوں گا تہاکوں اگر کیمرہ ویندا تاں، موبائل ہی نہیں ویندا۔ ویورو، ساݙے خیال ہے تاں کݨک ڳئی ہے پک۔ شامی صلاح کریندے ہیں بھئی اینکوں کپوں کݙاں۔ تساں کیویں دا صلاح ݙیو، کپوں کہ نہ کپوں؟ کمنٹ تے ݙسݨا ہی وے لازمی۔ کپ کے تے ڳاہوں تے پیسے مروڑوں پیسے۔ تو اڄ دی ویڈیو دا پئے کریندے ہیں اینڈ۔ امید ہے تہاکوں اے ویڈیو ساݙی پسند ہی آئی ہوسی۔ تے ساݙی ویڈیو توڑ تک ݙٹھی کرو تے ساݙے چینل کوں سبسکرائب بھی کرو چا۔ امید ہے تساں ٹھیک ہوسو، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ اللہ سوہݨے دی امان۔